أعوذ بالله من الشيطان الرجيم. پناہ خواوہ اللہ غان شیطان مردود نا شر آن۔ بسم الله الرحمن الرحيم. بنا کیوہ اللہ نا پن آن، ہرا بھاز مہربان، بے کچ رحم کروک ءِ۔ إذا جاء نصر الله والفتح. ہرا وخت آ بس مدد اللہ تعالیٰ نا و مس فتح مکہ نا۔ ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. و خنس نی بندغ آتے کہ داخل مریرہ دین ٹی اللہ تعالیٰ نا فوج فوج آ۔ فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. گڑا تسبیح پا نی اوار حمد اتون رب انا تینا و بخشش خواہ اوڑان۔ بے شک ارے او بھاز قبول کروک توبہ ءِ۔